أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى إذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا من لدنك فهب لي من لدنك وليا فهب لي من لدنك وليا يرثني واجعله ربيا يا زكريا إنا نبشرك
माशाअल्लाह। يا زكريا إنا نبشرك بغلام اسمه يحيى لم نجعل له من قبل سميا. ये जब शेख तिलावत कर रहे हो तो भरपूर दाद दिया करे सुभान अल्लाह माशाअल्लाह। हजरत देख तो नहीं रहे होते तो आपकी आवाज से दिलजोई होती है। जोर से बुलंद आवाज से कहे माशाअल्लाह अल्लाह अकबर। قال رب أنى يكون لي غلام قال رب أنى يكون لي غلام وكانت امرأتي عاقرا وبلغنا الكبر عتيا قال ربك وعلي الله الله ما شاء الله ما شاء الله احسنت احسنت حياك الله حياك. كثير كثير لو تزداد يزداد. قال كذلك قال ربك وعلي هين وقد خلقتك من قبل ولم تك شيئا. قال رب اجعل لي آية قال رب اجعل لي آية قال آيتك ألا تكلم الناس ثلاث ليال سويا. فخرج على قومه من المحراب فخرج على قومه من المحراب فأوحى إليهم أن سبحوا بكرة وعشيا.
يا يحيى خذ الكتاب بقوة وآتيناه الحكم صبيا يا يحيى خذ الكتاب بقوة وآتيناه الحكم صبيا وحنانا من لدنا माशाअल्लाह। ऊंची आवाज से कहा करो भाई, पहले भी आपको कहा है सबको। शेख देख नहीं रहे, सुन रहे हैं, तो आवाज निकालेंगे नहीं तो कैसे पता चलेगा अगले सो गए हैं जाग रहे हैं। وبرا بوالديه ولم يكن جبارا عصيا وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا नाराए तकबीर, हाथ बुलंद, आवाज बुलंद, नाराए तकबीर। ताजो तख्त खत्मे नबूवत, अजमत कुरान, शान कुरान, नाराए तकबीर। واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا. قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا. قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا.
قالت أنى يكون لي قال كذلك قال ربك وعلي عين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن فلينظر الإنسان مما خلق. خلق من ماء دافق. فلينظر الإنسان مما خلق. خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر.
فلينظر الإنسان مما خلق من ماء دافق فلينظر الإنسان مما خلق خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر فلينظر الإنسان مما خلق فلينظر الإنسان مما خلق خلق من خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر إنه على صدق الله